هلو السلام عليڪم ابا ڪهڙا حال آهن خوش آهيو ني صفا ائين ٽيٽو لاڳا پيا آهو ني بس هي مان ڪلهه ڏاڍو پريشان شي ويس جو ماکي هتي جو آيس ته هڪڙي ماکي چيو چي ماسي هاڻي تنهنجا وار لهن ٿا پيا هاڻي تون ڪراڙي شي وئي آ ۽ جيڪو آ سو تنهنجا ڏند به ڀڄن ٿا پيا ۽ جيڪو آ سو تنهنجي هاڻي چمڙي تي جيڪو آ سو چمڙي تي اهو شا اچي ويو آ جيڪو چوندا آهن اهو گهنج اچي آ ٿي چي ماسي مان چيو باهه ڏيانو ڪري اڃ اڀي تو مين جوان هون هو گانو جيڪو ٻڌندي آهيان ههڙي تنهنجي جوڀن جواني تي مان ڊانس ڪندي آهيان مان ڪاڏو ٿيس ڪراڙي پوء انهي جي ڪري مان سڄو ڏينهن سوچيندي رهيس ته انهي شوري کي مان انهي سڪي کي ڇا ڪيان پوء هاڻي مان سوچيو آهي ڀلا هڪڙي ڪال به ملايانس ٿي لائيو بيستي ڪنديسانس اڙي باڊي شيمنگ شيندي آهي ني ابا آمريڪا ۾ ان شي کي باڊي شيمنگ چوندا ها ۽ جاتي مان رهندي هيس نه ڪليفرنيا ۾ ڪليفرنيا ۾ الله توهان کي نيڪي ڏي الله توهان کي حياتي ڏي ته اتي جيڪو آهي سو باقاعده انهي شيء جو قانون هيو ته توهان جيڪو آهي سو ڪنهن کي به ائين نٿا چئي سگهو ته تنهنجي هيئن شيء آهي هوء شيء آهي جيڪڏهن توهان باڊي شيمنگ ڪيو ٿا پيا ته هو توهان تي ڪيس ڪري سگهي ٿو پيو ۽ هتي اسان هن کي چوندا آهيون اڙي هل شيدي اڙي هلو رنگ جا ڪارا اڙي هلو ڪانء ڪٻري هڪڙي کي چئي ڪمي اڙي باهه ڏيانو ڪري اهو ڇا آهي ڀلا اسان تڏهن ته اڳتي نٿا وڌون جو اسان پنهنجي ماڻهن کي انڪريج نٿا ڪيون پيا انهن کي رڳو ڊسڪريج ڊسڪريج ۽ ڊسڪريج ٿا ڪيون پيا انهي جي ڪري پوء مان هاڻي اڄ هن سڪي نڀاڳي کي جيڪو آهي سو ڪال ڪندس هڻانس هينڊ فري ڀلا ٽلي لي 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 ٽلي لي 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 ها هلو سڪي خوش آ ني سپا ائين ٽيٽو لڳي پئي آ ني باهه ڏيانء هائو دلي رن اڙي ڪلهه جو تون ماکي اهو ٻڌايو ته چي مائي تنهنجو جيڪو آ سو موران تنهنجو جيڪو آ سو چمڙي ڦٽي وئي آ تنهنجا ڏند به ڪرن ٿا پيا ڀڄن ٿا پيا وار به تنهنجا جيڪي سو اولي تي کسي ويا آهن ته اڙي تون وري ڪهڙي چڱي جو آهيان بلي اڙي بلي سڃاڻان مان توکي باهه ڏيانء هائو ڙي هائو، پنهنجي شڪل ڏٺي ٿي؟ گهر ۾ ٻيو دفعو ٻوڙ نه ملندو ٿي وري اسان سان مستيون ٿي ڪندي وتين. هڪ دفعو ٻوڙ ختم شي وڃي ته ٻوڙ ڏيندا ٿي؟ اهو ڪتي وارو ٽڪر اڇلي ڏيندا ٿي تون وري اسان سان مستيون ٿي ڪندي وتين پئي. ٻيهر نه منهنجي باڊي شيمنگ ڪيئي ته ائين بڇڙو ڪنديسانء ٻڌايانء ٿي مان. وڏي جوء آئي آ وري. بس ڪر ڙي ته ڏيانء نه ڪٽڪو. چنڊري مائي الائي ڪاڏهون جي مانجو موڊ ئي خراب ٿيو ڪري ڇڏي بي پي مانجو لو ٿو ٿي وڃي هاڻي مانجي عمر آئي آ بس ابا پوء انهي جي ڪري چوندي سان ته پنهنجي ماڻهن کي جيڪو آ سو ڊسڪريج نه ڪيو ني شو جو جڏهن ماڻهو هڪڙي هڪڙي شيء مانکي ٻڌايو مانجو جهڙو به رنگ آهي ان ۾ معنيٰ مانجو ڪو ڀلا قصور آ ڇا نه مانجو هجي قصور مان پاڻ هڪڙو منهن ڪارو ڪيو هجي ته پوء توهان مانکي چئو به سهي پر رنگ روپ آ جا مثال عمر سان ماڻهو کي گهنج به اچن ٿا جا وار لهن ٿا مان چاهيندس ته منهنجا وار لهن نه لهندا نه پوء مانکي توهان جو ٻڌائيندا ته وڃو ته وا تون موٽي شي وئي ماسي مورا ابا ڀلا مان پاڻ کي پاڻ ٿي موٽو ڪيان ڇا مان جي هٿ ۾ هجي ته مان پاڻ کي ائين تيلڙي ڪري ڇڏيان ته ان جي ڪري ڪنهن جي باڊي شيمنگ نه ڪيو ۽ باڊي شيمنگ هڪڙو معنيٰ مان ته چوندس ته اهو حڪومت پاڪستان کي ۽ سنڌ سرڪار کي جيڪو آهي سو اهو عرض ڪندس ته اهو ابا ان تي قانون ٺاهيو باڊي شيمنگ تي معنيٰ ائين سمجهو ته پوليس ۾ هڪڙو ڏينهن ته ضرور اهو جيل ۾ وجهرايوسي ۽ ان جي ڪا معنيٰ ضمانت بمانت به نه هجي ماڻهن جو ته دماغ خراب ڪري ڇڏيو آ توهان باڊي شيمنگ ڪري ڪري چي تون هيئن شو ڪيو تي تون هيئن شو ڪيو تون ههڙو شو آ اڙي جيڪو الله ٺاهيو ڀلا مان جو ته ان ۾ وس ڪونهي ڪو جو مان پاڻ کي گهڙيا ويهي ڪري توهان وانگر سڄو سڄو ڏينهن ميڪ اپ هڻان ۽ ڪوڙا ڏند پائي گهمندي وتان مائي پوء انهي جي ڪري اهو معنيٰ ڪوشش ڪندا ڪيو ابا ته ٻين کي جيڪو آ ني ته هو ڪندا ڪيو هاڻي باقي سڪي ته اها نڀاڳي بيغيرت آ اسان جو جيڪو آ سو اهو جيڪو بسڪوٽ اڇيندو آ اهو به انهي کان وڌيڪ غيرت مند آ جو هڪ دفعو ٻوڙيندا آهيونس ته ٻڏي مري ويندو آ. اهي سڪي نڀاڳي کي گهڻا دفعا سمجهائي سمجهائي ٿڪي پئي آن ته هن رن کي ڪجهه سمجهه ۾ اچي ئي ڪونه ٿو پيو. اها ته نڀاڳي ڪونه سمجهندي پر توهان ته سمجهي ويندؤ ني ابا. بس ڪوشش ته ڪيو ڪنهن کي به معنيٰ دل نه ڏکايو ڇو جو ڏاڍا ماڻهو سينسيٽو شيندا اٿو پوء ماڻهو سوچيندا آهن توهان کي ڪجهه ماڻهو جيڪي نه ويچارا نه به چئي سگهندا آهن ته مانکي تون باڊي شيمنگ ٿو ڪرين يا مانکي برو ٿو لڳي اهو پر دل ۾ رکندا آهن انهن جي دل ڏکندي آهي پوء ان جي ڪري ڪوشش ٿا ڪندا ڪيو ته ڪنهن جي دل نه ڏکايو. سڀني سان مرڪي ڳالهائيندا ڪيو سڀني سان مرڪي جيڪو آهي سو انهن کي انهن جو نالو به کڻندا ڪيو ته جيئن انهن کي سٺو فيل ٿئي. بس پوء مان وڌيڪ ڳياڙي نه ٿي هڻان تان به چوندو ماسي تون به شروع ٿي ٿي وڃين ته پوء تنهنجو بٽڻ ئي بند نٿو ٿئي پيو. الله تان خوش ڪري مان صدقو.